ياپونىيەدە زىيارەتتە بولۇۋاتقان سېيتىم تۈرك ۋە ھەمراھلىقىدىكى ھەيئەتلەر ياپونىيە پارلامېنتىنى زىيارەت قىلدى. مۇھىم شەخسلەر بىلەن ئېلىپ بېرىلغان ئۇچرىشىشلاردا شەرقىي تۈركىستان مەجلىس ھەيئىتى شەرقىي تۈركىستاندىكى 35 مىليون خەلق دۇچ كېلىۋاتقان ناتسىست لاگېرلىرىدىنمۇ بەتتەر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى تونۇشتۇردى. 10-دېكابىر دۇنيا كىشىلىك ھوقۇق كۈنى مۇناسىۋىتى بىلەن تۈرلۈك پائالىيەتلەر ئۆتكۈزۈلگەن ئامېرىكىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كەلدى. خىتاينىڭ ئاتالمىش تەربىيەلەش مەركىزى نامى ئاستىدا قۇرۇلغان جازا لاگېرلىرى خەلقئارا كۈن تەرتىپتە بولۇۋاتقان بۇ كۈنلەردە، ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن ئېلان قىلغان باياناتتىمۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىغا قامالغان مىليونلىغان ئۇيغۇرلارنىڭ قويۇپ بېرىلىشى، دىنىي پائالىيەتلىرىگە چەكلىمە قويۇلماسلىقى ۋە باستۇرۇشلارنىڭ ئاخىرلىشىشى ئۈچۈن خەلقئارانىڭ ھەرىكەتكە ئۆتۈشىنىڭ مۇھىملىقى تەكىتلەندى. كانادالىق سابىق بىر دىپلوماتنىڭ خىتايدا قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلدى. 2017-يىلدىن بۇيان شەرقىي شىمالىي ئاسىيا مەسلىھەتچىسى بولغان كانادالىق سابىق دىپلومات مايكل كوۋرىگنىڭ خىتايدا قولغا ئېلىنغانلىقى ئاشكارىلاندى. بۇ ۋەقەنىڭ خىتاي خۇاۋېي شىركىتىنىڭ باش مالىيە ئەمەلدارى ماڭ ۋەنجۇننىڭ ئامېرىكىنىڭ ئىرانغا قاراتقان ئېمبارگوسىغا خىلاپلىق قىلغانلىقى سەۋەبلىك، ئامېرىكىنىڭ تەلىپى بىلەن كانادادا قولغا ئېلىنىشىغا قارىتا ئېلىپ بېرىلغان ئۆچ ئېلىش ھەرىكىتى ئىكەنلىكى ئېيتىلماقتا. ئامېرىكىنىڭ BDTدىكى دائىمىي ۋەكىلى نىككى خالى، ئامېرىكا پاكىستانغا ئۆزىنى تەرتىپكە سالغۇچە 1 دوللارمۇ بەرمەسلىك كېرەك. ئۇلارغا پۇل بېرىشتىن بۇرۇن، ئارمىيىڭىزگە ۋە تېررورلۇق بىلەن كۈرەش قىلىشىڭىزغا ياردەم قىلىشىمىز ئۈچۈن ماۋۇ تەرەپلەرنى تۈزىتىڭ دېيىشىمىز لازىم، دېدى. فرانسىيەدە باشلانغان سېرىق چېلىتكىلىكلەر نامايىشىنىڭ ئارقىسىدىن، گوللاندىيەدە ئاشقۇن ئوڭچىلار تەرىپىدىن قولغا چۈشۈرۈلگەنلىكى باھانىسى بىلەن نامايىشچىلار قىزىل چېلىتكىلىكلەر ھەرىكىتى باشلىدى. ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلىنغان باياناتتا، يەكشەنبە كۈنى ئۇترېخت شەھىرىدە ھۆكۈمەتكە قارشى پائالىيەت ئېلىپ بېرىلىدىغانلىقى ئۇقتۇرۇلدى.